هاي جايز كميك انيهم سلام ليكم كمي تكونوا لما انت خاب حدش فيديو كم ذات ريان زلخن عزيات امتي سوفت زغونت كيك حيزل كن متقيل لكم مالتي نزغونت قطعم خوننا تزيكوين وها امس كاف مش شاهي مصدلنا يقولوا سنتحر كم زعينة فت خوينهم كاب نجز ازيو طعم زخونة أسرار خريقكمي كاب كله بزحات حتى نيخن نبت زحلفنا كيك فيديو كمي جيرو فوق سخون تبلانيخن نتنزع أبيكن كمي جيركن بحارج عفون حويسكن كمي جيركن سوفت زخونة كيك تسرحة حجي كريقكني مالتيو قدميوغن لايك شير سبسكرايب زي قبركم اندا قبركم اتوسك عموداتا تكتاتلوني ጠቃሚ ዝኾነ ፍሪ ዝኾነ ፕሮዳክት ካብ ዲኤም አምጽእ ኣለኹ እንተደኣ ዝጠቅመኩም ኮይኑ ብርግጽ ዝጠቅመኩም እዩ ሼር ገብረኩም ተደሊኹም ኣብ ኮመንት ጻሕፉለይ ብኻልእ ቪድዮ ከሪእኩሜ እተን ፕሮዳክት ዘምጻኽዎን ኣመወዳእታ ናይዚ ቪድዮ ገብረክኒ ረእዮ ይኽን ኣቲኽን 4 ፕሮዳክት ብነጻ ከይከፈልኩ ዘምጻኽዎ ማለት እዩ دحر نابز كيك ناخل من لسكلنا سلستن قاوخو خطقامي كلتا كوبايا حارج كطقامي حنت كوبايا زيتي فرق كوبايا زيتي كومو دما بزيا فنجال كمزات ريان زلهن شكور كومو دما فانيلا باودر بيكين باودر ان اشتي چو كطقامي مالتي نزيا دحر كمزات ريان زلهن نتا كيك كمزيا غيره نتا انقاوحو صبو غير خارماي اتشكور بحنساب يكونانتو كم ستريان زلخم ببقرب اندهرمكو كاتوي مالتيو ازي فوكس كونل كنت دليخن زي اقباب تقمالا بطعم خطفتو ايخن مالتيو كل جزء زناي دي يمكن نقرأكم يبلمو يرسعوك نقرأكم يبل رسعوا ما أنت كن أبدي سلز وعلكو سلز نبركو أنتو كيدا سلز نبركو سلز ذكركو يهج الشير تقبركم زلهم تقال سبعة تقم خوني زناي دي ناي بيني بونتا أكيب كا زخونا وحط وسط قلملا درجة 3-4 عامات لعليو خوني ونحنا كابن تقملو مالتيو سلازي شكوريناتات زيت فلتون تدعى عليهم السو بتعمي تغايمي مالتي تبو برودكت سلازي متى كتك أمالو تخليخن بأبيني أوخ مالتي أبيني أسبيزات قبروها بونتا أكيبكم كتقبرو تخليهم مالتيو سلون ببايبال كميجير كاتأكب ناس أنا جر كميجر كاتجذب بزحلو تدعى تدليا تكون كنكمو صحف عليهن أنا خاشير قبركني لو ما أنت بايزوي كال زجاجو نجر نيرو كم زبراش نيكول جيت جلا كيدا نيرة دحر أبتناتي ناي application ناي دي مالتي free product نيروني أمود أتاخدولكم يلكم علىه كأتول كنيرة يو أبزي تبوكيرا مسحاوسكو كم ستري زلخن زيتي نقاوحو شكور فانيلا سكر كله مسأتخو تابخا كوبايان فرغان تخون يأتي له مالديو تبوكيرا خمزيا جيرا يتحاوسو بيكين باودر كن أيأتخون مالديو كم زتريان زلخن مستي فينو بيكين باودر كل تمانكا خا حارج عفون تدقي ملخو مالتي ابز حارج عفون كتقما غلغن كندت فينو فرق يكون تدقما جن كل تمانكا دي خن 3 تمانكا تدقما مالتي وابتخستاي ان ديتيل تدليخن السون كتصحفلكن يخلي مالتي شو فينو خا كنفعلو كل جزي تحارج نطقمو صبو غيرنا خنفيلنا متان فوكس كخون صبو غيرو تنقاقحو مستي زي مستنقاقحو مستي شكورن كان صبو غيرو كرمالو فوكس كونلكن مالتيو ازينا تنزعبيكني مالتي تنزعبيكن صبو زي كونلكن فوكس كيك زي كونلكن بحلف كم زعينة سلايس كيكات صبو زي كونلكن كم زي غيركن كتقامات خلاخن عزيو فوكس يزخون زناي حارج ناي افونكا مبزحتي بزعدي كيك صرحو خلو ديم أبزخون يمزأتوه سلازي عزيو صبقي مالتيو فتنو ايخن دحر بعدي لاي كل مسوداخو مالتيو بعدي لاي كمز جيرا زيتن
حارجن لخيله خو دحر كمزيلو زخون زعنكورو كلو يبلون صبق خونالو صبق جيرو خرمالو مالتي بيت كن دحرت باودر بيت كن تهرم كنو زبالته تحاويس كنو مالتي زهرم كنو زي كنو صبق جيرو تتحاويسو زبالت أخون كم زي أجيرب تابادي لأجيرة مع أخون قرب حرم هرم قبله دحر أبزي أنا شوكولات شيبس تتقيم له أمود أتات ودي ذكره أتيه له أبزي فيديو كن أهمل أخون زله سلزي شوكولات شيبس تلكن وسخالو طعمي زهون تبوي زهون دحر أبزي كم زي قبر كله أوفن يرسنا له ب180 ديجري لعلن تحت ندا بالكوي ندار سمكوي يسرح زلخو دحر كم سريان زلخ نطفط خوينا وصيالا ابزناي كوكونات كستاي كغطقم سلازلخو صبو حس كبللي ميلميلات كلخي مالتي زلنا ميلميلات ابغزا نلخيو دحر كم زغير كنت ناي كوكونات تقبرو مالتي تناي كوكونات ناتو زخونه تيست سلازلو كاب شكر ازيو سو تمرص مالتيو سلازي كم زي غيره يانهلتكن قرص ابيله كفوكس فوليو نغركن ايكلني كم زي عينت مفكاسو اني راهم بطعم فوكس خون شكرينات تتقمال اخن انت داس لدلي خناي عفون اب كوميونيتي ابتناتي بوست قبرل كني تخاتاتلو او بطعمي طعمي وكتقمكني نزخونه اقاطاميتات كتقمالو تخلاخن اذن دي ام برودكت خاب بتحريت كغبركومي رايو مسراخنو اندحر دعت داليا خوين كنكا اب كومنت صحفالي انا خاب خال رؤسو زخاله فيديو غيره كاري اكني مالتيو اب زخونه اب كلتا سومون اب سومون جلس لازمتي فري برودكت توستو زلكا اسو خا كمي غير كنچيك تغبرو كله كاري اكني شكوريناتات أبزي دحرت فيديو غيريو اللغو تناي فري كاب دي ام زمصخو تطقيمو كنا اخن كاتطقمالو كم سري زلخن ناي كاروتي زافتانت يلهو كومو دما موسلي كومون صابا كومو دما زيت مالتي زين 4 فور فري لو ما انت زينا لهو كمي غيركا تغبرو خري كنت دليخن صحافالي امبار بروخات بخال فيديو بخال اسراح سكاب الرخب ابزز لنا يو سسنايو